بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. حياكم الله اخواني في قناة انتر التقنية. اليوم الدرس الثامن في برنامج سوني فيجاس. ان شاء الله راح اشرح لكم طريقة تضخيم الصوت. طبعا البعض يعني اذا جاي يسوي edit او يسوي مونتاج اللعبة اللي هو يبيها، راح يبطل المقطع. فرضا راح يبطل المقطع زي ما انتم شايفين. نضغط control ونسحب. تمام، نسمع الحين الصوت كيف يطلع الصوت كذا، يعني شوي غبي زي ما انتم شايفين. نسمع مرة ثانية، شوف. تمام، الحين كيف نضخم الصوت؟ أول شيء نضغط click يمين تحت اللي عنده الصوت هذا اللي باللون بنفسجي، click يمين ونروح عند آخر الخيار هذا، نضغط عليه. تمام، نضغط على lock to stretch هذه. تمام، نضغط عليها بس تضغط عليها وتضغط كذا. نسمع من جديد كذا، كيف الصوت شوي صار ضخم كذا وبطيء يعني. وبس يعني اتمنى يفيدكم، لا تنسون دعمكم ب like و subscribe. السلام عليكم.